السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل معیار بلوچ چوکی والا۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہیوے، خیر خیریت ہیوے؟ تاں ٻہوں کافی ݙیہاڑے تھی ڳئے میں یوٹیوب تے ویڈیو کائنی پاتا، کیونکہ میݙے مصروفیات ٻہوں ہن۔ تاں اڄ میں کہ کیوں نہ یوٹیوب تے ویڈیو ہک اپلوڈ کر چھوڑوں۔ شام the time تھیندا پئے تے اتھائیں ٹائم پاس کریندے پئے، اݙے تے آئے ہیں۔ مسا وچیندا رہندا، ݙیہدے پئے چھوہر بݨیندے پئے مزدور۔ ایندا کاروبار کریندے پالیں دے وچ۔ تے مسا ٻہوں وکدے، بیمار دا گھٹ ہوندے۔ ٻیا اے ݙیہدے پئے مسا لاتے تھیا، بیمار دا گھٹ۔ جو وچیندے ہیں، ہݨ اتھائیں ٻیٹھے ہیں تے انجوائے کریندے پئے ہیں۔ جتنی دوست نویں ہن، میݙی چینل کوں سبسکرائب کرائے تے گھنٹی دے بٹن کوں مارݨا نہ بھلائے۔ تے ہݨ اتھائیں اݙے تے ٻیٹھے ہیں۔ اڄ میں بلوچیں دی ٹوپی پائی وداں، کیونکہ بلوچ کلچر بݨائی وداں۔ تے اے ساݙا چوکی والے دا لئی فالا تھیوے۔ تے اے بس ٹپیا ویندے۔ ݙیہدے پئے۔ اے چھوہر ٻیٹھے تھیا۔ تے میں وی بھوئیں تے ٻیٹھا تھیا۔ اے ݙیہدے پئے۔ تے جتنی تھی سڳے دوستو، میݙی چینل کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں مارݨا۔ باقی اے ݙیہدے پئے کٹ مسا لاتے تھیا۔ اے ساݙا چوکی والے دا لئی فالا تھیوے۔ مسافر خانہ ہیوے۔ تے اتھوں سامݨے لنڈے دا دکان ہے، اتھاں ایݙے ݙیکھ ہݨ بند تھی ڳئے۔ باقی ایݙے ݙیکھو۔ اتھاں گاہک آندن، ٻاہندن، اساں آپ ٻاہندے ہیں۔ تے پورا ݙینہہ ولا جیڑھا گاہک آندے، کٹ گھنݨ اتھائیں ٻاہندن، پچھے کٹ تول کے گھندن۔ تے ایہو حالات ہے تے ساݙا چوکی والے دا۔ ٻیا کوئی نویں پراݨی جیڑھا بندہ کٹ گھنݨ چاہندے تے اپݨا کمنٹ وچ نمبر ݙیسو، بھائی بھرا کوں کٹ فری ݙیساں۔ سارے دوستاں کوں میرا ریکویسٹ ہے، میری چینل کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں مارݨا نہ بھلائے۔ جیڑھا نویں آنے والی ویڈیو اوندی اپلوڈنگ کریساں، انشاءاللہ اوندی نوٹیفکیشن جیڑھا ہے تہاݙے تک آسانی تک پہنچ جاسی۔ باقی اے چوکی والے دا لئی فالا تھیوے۔ ہݨ سورج بالکل غروب تھیوݨ والا ہے، مغرب the time تھیوݨ والا ہے۔ تے اتھائیں کھڑے ہیں تے وقت ٹائم پاس کریندے پئے، مسا وچیندے، چوک دے اُتے ٻیٹھے ہیں۔ تے ہݨ کھڑے ہیں تے اے ݙیکھ، اے جوان میݙا سالا صاحب ہے، اڄ پہاڑ اچوں آئے۔ تے انجوائے کرݨ آکھے چوکی والے دا چس چیساں، اساں آکھے اساں چس چیندے پئے، توں وی چس چا ݙیکھ ساݙے نال۔ تے ہݨ آیا کھڑے، اے ݙیکھ کھڑے تھیا۔ اے میݙا بھرا، اے ݙیکھ فون تے الویندا ٻیٹھے پتے کہندے نال۔ تے باقی اے چوکی والے دا لئی فالا تھیوے۔ فجر کوں ساݙے علاقے تے گھوڑیاں دا میلہ لڳدا رہندے، او بھڄیندن، دھرکیندن۔ تے انہاں دا ریسلنگ تھیندے، فجر کوں انشاءاللہ تہاکوں او وی ݙکھینداں۔ تے میلہ گھوڑیاں دا اتھائیں ساݙے علاقے لڳدا رہندے، اوندا ناں علاقے دا مکول شریف، او مکول وچ لڳدا رہندے۔ انشاءاللہ فجر کوں تہاکوں او وی ݙکھیساں۔ تے جتنی تھی سڳے میݙے چینل کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں مارݨا نہ بھلائے۔ باقی اے ہݨ اتھائیں ٻیٹھے ہیں تے کݨک دے وچ، کیونکہ انجوائے کریندے پئے ہیں، ساوا ساوا کݨک ہے تے سورج وی غروب تھیوݨ والا ہے، ݙیہدے پئے او ذرا ہے کیویں نظر آندا پئے۔ تے میں کہ کیوں نہ ویڈیو دے ولاگ دی کتری بݨاؤں۔ ٻیا ایہو حال احوال ہن ساݙے کولوں، جتنی تھی سڳے ساݙی چینل کوں سبسکرائب کرو تے گھنٹی دی بٹن کوں مارݨا نہ بھلائے۔ تے بلوچیں دا مثال ہے، یہ بلوچی شاعر ہے، ہم نے تیار اردو میں کیا۔ اے بلوچیں دا واسطے، خاص کر میݙے بلوچیں دے واسطے ہے، کیونکہ میݙی ویڈیو کوں جتنا تھی سڳے شیئر کرو، لائک کرو، کمنٹ کرو تے گھنٹی دے بٹن کوں مارݨا نہ بھلائے۔ تے اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدا تے وسدا رکھے۔ انشاءاللہ نویں ولاگ نال ملسوں فجر کوں۔ انشاءاللہ فجر کوں میݙا ولاگ جیڑھا آسی او لازم ݙکھائے، کیونکہ ساݙے علاقے میں اے گھوڑیاں دا ریسلنگ ہے، گھوڑے دھرکسن، مقابلہ لیسن، جیڑھا گھوڑا جیتسی او تہاکوں ݙکھیساں۔ فجر کوں میلہ ہے، تہاکوں او وی ݙکھیساں۔ اللہ تہاکوں خوش رکھے، ہسدا تے وسدا رکھے۔ اوکے، اللہ حافظ۔